برنامه سیاسی و تحلیلی دیدگاه. السلام علیکم و رحمت الله. امیدوارم همه صحتمند و سلامت هستید. در برنامه تحلیلی دیدگاه شوکت محمد با شما هستم. صاحبکاران تاجران و قسم از مردم به خاطر گرانی باج راه از بحر رفت و آمد و استفاده شاهراه دوشنبه خوجند برآمده‌اند. صاحبکاران میگویند به خاطر مصرف زیاد داشتن شاهراه دوشنبه خوجند استفاده آن برای انتقال مال کالا با ضرر تمام می شود. بانک آسیایی رشد نزدیکترین شریک تاجیکستان بین انستیتوت های مالیوی که سالانه به کشور صدها میلیون دلار قرض و گرانت می دهد، در یک پژوهش ضرر راه پلکی جنوب شمال و برخی از جزئیات ساختمان آن را آشکار کرده است. این بانک بیشتر کمک‌هایش به ساحه‌های فساد زده اقتصاد تاجیکستان روانه می شود. در یک تحلیل غیر انتظار اعلان کرده است پلکی شدن راه دوشنبه خوجند باعث 19% کم شدن گردش مال در تاجیکستان شده است. شاهراه دوشنبه چناق که شاهرگ خونگرد تاجیکستان هم گفته می شود 10 سال قبل به اختیار شرکت آفشاری ایرس سپرده شد و این شرکت نه تنها مهمترین راه یکی از قشاق‌ترین کشورهای جهان را پلکی کرد، بلکه بلندترین قیمت حرکت در راه پلکی در دنیا را تعیین نمود. مقامات تاجیکستان ایرس را شرکت موفق بین المللی معرفی کردند، اما دیرتر معلوم شد این شرکت بجز تاجیکستان در هیچ کجای نگاه بینی راه را به دوش ندارد و همگی 1.5 سال قبل از به دست گرفتن شاهراه اصلی تاجیکستان تأسیس شده است. یعنی یگان تجربه هم پیش از به دست آوردن شاهراه دوشنبه خوجند نداشته است. دیرتر معلوم شد این شرکت به جمال‌الدین نورعلیف شوهر آزادالرحمن و داماد رئیس جمهور تاجیکستان تعلق دارد. هرچند مقامات تاجیکستان و خود نورعلیف این را انکار می‌کند، چند رسانه بین المللی از جمله دایچه ویله جمهوری آلمان معلوم کردند که واقعاً ایرس مال نورعلیف است، یعنی داماد رئیس جمهور. یک تحقیقات پایگاه تحلیلی پیام در 5 سال قبل معین کرده بود که نورعلیف سالانه از این راه ماشینگردی که بدون کمترین خرج به دست آورده است 100 میلیون دلار فایده صاف میگیرد. حالا بنابر پایان رفتن قرب سامانی درآمد این شرکت از هر ماشین کمتر شده، اما حرکت ماشین ها بیشتر شده است و درآمد ایرس 80-90 میلیون دلار سالانه تخمین زده می شود. مقامات تاجیکستان به خصوص رئیس جمهور هرگاه این پروژه به یکی از نزدیکانش سپرده می شود از فایده همکاری دولت با بخش خصوصی رئیس جمهور وصف می کند، اما اقتصاددان های بانک آسیایی رشد فایده و زیان تاجیکستان را از شریکی دولت با شرکت خصوصی ایرس بررسی کرده به این نتیجه رسیدند که راه پلکی به حساب میانه گردش مال را 19% کم کرد. آنها میگویند پلکی کردن راه خراجات بارکشانی تاجران خرد را زیاد کرد که باعث به کاهش گردش مال شد. مقامات تاجیکستان اما دعوا دارند که پلکی کردن این راه امکان داده است صفت راه در سطح خوب نگهداری شده رفت و آمد بین شمال و جنوب کشور در 4 فصل سال تامین شود. اما به اطلاع بانک آسیایی رشد تاجیکستان برای نوسازی راه دوشنبه خوجند نزدیکی 296 میلیون دلار خرج کرده است. از این 296 میلیون دلار 281 میلیون دلار قرض چین است. از چین قرض گرفته صرف کرده است برای ساختن راه که به مهلت 20 سال و با بهره سالانه 2% چین به تاجیکستان داده است. ساختمان راه هم از جانب شرکت چینی انجام شده است.
қарзро ҳам ширкати чин додааст, сохмонашро ҳам худаш кардааст. пулро дода бо гардонда гирифтагӣ аст. фаҳмида истодед тамошобинони гиромӣ? пулро қарз медиҳад ба Тоҷикистон барои сохтани роҳро худаш месозад, ҳамин пули додагашро худаш мегирад, меравад. Тоҷикистон шурӯъ аз соли 2010 бо пардохти солона $20 миллион бояд то соли 2029 ин қарзро бо фоизҳояш ба чин бозгардонад. дар ҳамин ҳол ширкати хусусии домоди раисҷумҳур ки аз пулакӣ кардани роҳ солона $100 миллион даромад мегирад, ягон дирам қарзи чинро пардохт намекунад. ягон дирам ширкати айрес қарзи ба рӯи сохтмони роҳ гирифта шударо пардохт намекунад. гузашта аз ин айрес бо қарори ҳукумати Тоҷикистон аз пардохти ҳамаи намуди андозҳо озод карда шудааст. яъне андоз ҳам намесупорад. барои сохтани роҳ қарзе ки гирифта шудааст, аз пуле ки аз терминалҳо мечинад, дар терминалҳо мечинад, аз он пул ягон тин барои қарз ҳам наметиҳад. ҳамчун ширкати тиҷорие ки даромад мегирад, пул ба даст меорад, ба Тоҷикистон андоз ҳам намесупорад. ин гови шохдор ки бошад? албатта ки як шахси кӯчака ё як ширкати кӯчака нест. ин гови шохдор ҳатман як соҳиби бузург дорад. мо ба саволи ин ки наздик ба 20% кам шудани ҳаракати нақлиёт чӣ таъсире ба иқтисоди кишвар дорад, ба коршиносон муроҷиат кардем. коршиноси масоили иқтисодӣ Абдуманнон Шералиев мегӯяд, 20% кам шудани ҳаракат дар роҳи Душанбе-Чаноқ ба ҳамин миқдор рушди иқтисодиро поён намебарад, аммо метавон тахмин зад ки таъсири он ба рушди иқтисод солона аз 1.5 تا 2% камтар нест. خب حساب کردن این که مثلا 20% کم شدن حرکت نقلیات در یک راه حتی شاهراه است یا که در تمام راه‌های کشور هم این دقیق امکان ندارد و کسی هم این کار کردن نمیتوند. اما در اقتصاد با راه‌های ماشینگرد رگ‌های خونگرد کشور گفته می‌شود و نقلیاتی که در آن حرکت می‌کند خون. و وقتی که شما تصور کنید که رگ اصلی خونگرد، چون این شورای اصلی کشور است، رگ اصلی خونگرد یک نفر یعنی تنگتر کرده می‌شود و خون به همون مقدار کمتر حرکت می‌کند. و تصور کنید که این نفر با چه مشکلات زیادی گرفتار می‌شود. یعنی وضع سلامتیش، وضع تمام عضوهای بدنش چطور می‌شود. یا مثال دیگر مثلا لوله بنزین رسانی ماشین تصور کنید که 20% خردتر کرده شود و در نتیجه بنزین در این لوله 20% کمتر به محرک رسد و نتیجه میشد که حرکت و توانایی محرک خود ماشین همین مقدار کمتر میشود. البته این طور که گفتیم مقایسه کرده نمیشه، یعنی گفتم ممکن نیست که وقتی 20% حرکت نقلیات در راه‌ها کم شد اقتصاد هم اونقدر خرد میشود، اینطور نیست. لیکن به هر حال 20% کم شدن حرکت در راه دوشنبه چنوق میتوان تخمین زد که حدود 1.5-2% به اقتصاد تاثیر میکند، یعنی اقتصاد کشور رو کمتر میکند. ایوب ایگاموف اقتصاددان تاجیک میگوید خود پولکی کردن راه ماهیت عمومی جمهوری داشته غیر قانونی می باشد. به هیچ وجه نباید این راه پولکی می شد. اگر در عموم بگیریم پولکی کردن یگانه راهی که ماهیت عمومی جمهوری دارد خودش غیر قانونی است، ضد کنستیتوسیونی است. در همه مملکت ها دیده می شود که وقتی راهی پولکی می سازند حتما باید در پهلوش راهی که الटरनेटिवی به پول نیز باشد. دوم
роҳи пулакӣ набояд аз гӯем ки нуқтаҳои аҳолинишин гузарад. ӯ бояд ё аз поёни он гузарад бо воситаи тоннел ё аз болои он гузарад. дар ҳолати Тоҷикистон бошад роҳи Душанбе чаноқ фақат дар бисёр мавзеъҳояш аз қишлоқҳо, аз деҳотӣ ки онҷо чорвои мардум гузаштанаш мумкин аст, одамон бачаҳои майда гузаштанаш мумкин аст, мегузарад. Яъне чунин роҳро пулакӣ сохтан ин худаш як амале ки дар тамоми дунё, дар ягон ҷои дунё нашудааст, ба амал оварда шудааст. Дуюм, албатта пулакӣ сохтани роҳи ягонае ки ҷанубу шимоли ҷумҳуриро пайваст мекунад ба гӯем ки поён рафтани иқтисодиёт мешавад. Яъне мардуме ки мисол мегӯем деҳқононе ки чизи чораи маҳсулоти кишовардии худро аз як минтақа ба минтақаи дигар мебурданд аввал, ҳозир маҷбур мешаванд пули иловагӣ диҳанд ки ин ҳатман ба нарху навои маҳсулоти истеҳсолкардаи онҳо таъсир мерасонад, яъне боло мебарад. Ва баъзе нафароне ки аллакай вақти ҳисоб китоб мекунанд ки қимат мефурӯяд, аз ин даст мекашад ки боиси поёнравии амалиётҳои гӯем ки соҳибкорӣ мешавад. Сеюм, ширкати АРС ки пурра гӯем ки идоракунии ин роҳро, дурусттар гӯем пулҷамъкунӣ аз ин роҳро бар ӯҳда дорад, на фақат аз андозу дигар пардохтҳо озод карда шудааст, ҳатто гӯем ки ба қарзе ки давлати Тоҷикистон онро бояд ба Чин баргардонад, ягон алоқамандие надорад. Агар баргардонидани қарзи Чинро ба ӯҳда мегирифт, ин гапи дигар буд. ҳоло фақат аз роҳи тайёре ки аз қарзе ки Тоҷикистон аз ҷумҳурии Чин гирифтаасту сохтааст ва қарздор мондааст, пули муфтро гӯем ки ҷамъ мекунад. дар ҳолати дигар ҷумҳурии Тоҷикистон ё ягон давлати дигаре ки мехост ки накӯҳаҳолии мардумашро мехост, метавонист идоракунии ин роҳро ба ӯҳдаи ягон ширкати давлатӣ бимонад ки фоидаи овардашуда ба буҷа дохил мешуд ва аз он ё ҳеҷ набошад ба ягон суратҳисоби махсусе ки аз он суратҳисоб гӯем қарзи Чин пардохт карда мешуд, ин гапи дигар буд. ҳоло Тоҷикистон қарздор мемонад, лекин он пулҳое ки ҷамъ мешавад ба суратҳисоби офшории касони муайян ворид мешавад. Яъне ин роҳ ягон фоидаи иқтисодӣ ба Тоҷикистон надорад, фақат зарар дорад. Яъне аз мардум пул мекананд ки боиси болоравии нарху наво маҳсулот мешавад ва ҳатто роҳ фарсуда мешавад дигар, лекин Тоҷикистон, мардуми он дар назди Чин дар охир қарздор мемонанд ки он қарзҳо ҳатман баргардонида шавад. Агар гӯем ки ҳамасола чӣ хеле ки аз баъзе манбаъҳо маълум аст, АРС аз ин роҳ $80 миллион ҷамъ мекунад, қарзи Чин дар 4-5 сол аллакай гӯем ки баргардонида мешуд, агар ҳама ин пулҳо барои пардохти қарз мерафт. Лекин мо медонем ки чунин нест ва Тоҷикистон ба Чин қарздор аст ва мемонад. дар оянда намедонем ки ба ҷои ин қарзҳо вақте ки Тоҷикистон соли 2029 баргардонӣ наметавонад, боз кадом гӯем ки гузарише ба Чин мекунад, боз ягон ҷоро ба ихтиёри Чин гӯем ки тӯҳфа мекунад. яке аз дастовардҳои Эмомалӣ Раҳмонро тарафдоронаш расонидани кишвар ба истиқлолияти коммуникатсионӣ меноманд. яъне бо ба анҷом расонидани сохтмони роҳи ҷануб-шимол, Эмомалӣ Раҳмон кишварро аз муҳосираи коммуникатсионӣ наҷот дод. ҳоло ин тадқиқоти Бонки Осиёи Рушд нишон медиҳад ки Эмомалӣ Раҳмон кишварашро дар муҳосираи коммуникатсионӣ духтару домодаш қарор додааст ки бо пулакӣ кардани роҳи бо пули худи мардум сохта шуда зарбаҳои марговарӣ ба иқтисоди кишвар задааст. мутаассифона зарари Нуралиеву падар арӯсаш, яъне Эмомалӣ Раҳмон, бо пулакӣ кардани роҳ ба иқтисоди Тоҷикистон бо ҳамин тамом намешавад.
یک تحقیقات 2 سال قبل ما نشان داده بود که تمام پولهای جمع آورده شده از راه پولکی به حسابهای بانکی شرکت آفشاری ایرس در جزیره ویرجینیا می روند. یعنی نورالیف سالانه از کشور حدود 100 میلیون دلار را تنها از حساب شاهراه اساسی کشور به بیرون میبرد. فرار سرمایه از کشور به مضمون تامش. منبع‌های ما آن زمان گفته بودند که هدف اصلی تأسیس سپتامین بانک از طرف جمال الدین آزاده همین پولشویی بوده است. قبلا تمام پولهای دزدی خانواده توسط آریان بانک حسن اسدالله زاده و خارج انتقال داده میشد، اما بعد بزرگتر شدن اشتهای اعضای عائله و با وجود آمدن رقابت بین آنها، هر کس در فکر تأسیس بانک خودش شد. آریان بانک حسن اسدالله زاده، سپتامین بانک آزاده با شوهرش. کارشناسان میگویند که فرار سرمایه حداقل سالانه دو برابر خودی مجموعی محصولات داخلی را کمتر میکند. 2 برابر کمتر میکند. یعنی اگر 100 میلیون دلار به بیرون برآورده شود، مجموعی محصولات داخلی کشور حداقل 200 میلیون دلار کمتر می شود. گفته کارشناسان است. جمال الدین و همسرش با اجازه و دستگیری پدر عروسش امام علی رحمان در 10 سال حدود 1 میلیارد دلار را به بیرون بردند و مجموعی محصولات داخلی تاجیکستان را که حالا حدود 8 میلیارد دلار را تشکیل می دهد، حداقل 2 میلیارد دلار کوچکتر کردند. ضرر مستقیم اقتصادی با به بیرون بردن 1 میلیارد دلار در 10 سال نیز نه کمتر از 3-4 میلیارد دلار بوده می تواند. ببینید تماشاگران گرامی، دزدی کلان. از این دزدی کلان بالاتر کسی وجود ندارد که در تاجیکستان شکایت کنی که اوه این دزد کلان را بازداشت کن. به کی مراجعت میکنی؟ به خودی دزد نمیشه آخر. در عموم طبق حساب یک اقتصاددان وزارت اقتصاد که با سببهای معلوم از بردن نامش خودداری میکنیم، داماد و دختر امام علی رحمان با این بیزنس ایده پولکی کردن راه و بیرون بردن پول آن که در نتیجه حرکت نقلیات 19% کمتر شده 1 میلیارد دلار به خارج انتقال شده است، نه کمتر از 5 میلیارد دلار به اقتصاد تاجیکستان ضرر آوردند. این دو زنشو باید گفت طبق داده های آخرین حکومت معلومات دادهش، تاجیکستان در جنگ شهروندی 5 ساله 10 میلیارد دلار ضرر کرده بود. در جنگ 5 ساله شهروندی تاجیکستان 10 میلیارد دلار ضرر کرده بود. اول البته این رقم را 7 میلیارد می گفتند، ولی در آخر به 10 میلیارد بالا بردند. شاید برای گرفتن کمک بیشتر باشد. خلاصه تنها یک بیزنسی یکی از دختران امام علی رحمان در 10 سال به کشور 5 میلیارد دلار ضرر اقتصادی وارد کرده است. تنها یک بیزنس. ضرر از همه بیزنس های 7 دختر و 9 داماد و نبیره و خدا و انده و جن و خسور بچه های رئیس جمهور را خودتان تماشابینان گرامی تصور کنید. اینا جنگ شهروندی میگویند. اینهایی که در یک عائله استاده به کشور ضرر وارد کرده ایستادند، در جنگ شهروندی به این مقدار ضرر نشده بود. تاجیکستان به این مقدار در جنگ شهروندی ضرر ندیده بود. یکی از دستاوردهای بزرگی در درون ناخنک البته دیگری امام علی رحمان در زمان حکمرانیش
استقلالیت انرژتیکی گفته می شود. استقلالیت انرژتیکی. نتیجه این استقلالیت هم این شد که یگانه شرکت انرژتیکی کشور در دوام فعالیت 20 سال اخیرش حدودی 7 میلیارد دلار ضرر دیده است. حالا 3 میلیارد دلار قرضدار است و ضرر آورترین شرکت در جهان حسابیده می شود. شرکت برق تاجیک درباره‌اش چندین مراتبه گفتیم. شرکتی که برق قریب بیپول استحصال شونده را 2.5 سنتی برای هر کیلوواتش میفروشد و باز 7 میلیارد ضرر دیده است و تمام این ضررها از کیسه مردم پرداخته می شود. در عموم چقدر به اقتصاد کشور می تواند ضرر آورد؟ در این باره باز هم به زودی خواهیم برگشت و گفت. دو دستاوردی که به امام علی رحمان نسبت داده می شود و خودش هم همیشه با افتخار از آن سخن می کند، به کشور نه کمتر از 2 برابر جنگ شهروندی ضرر آورده، در 10 میلیاردی کردن حسابهای آفشاری عائله او کمک مستقیم کردند. اگر دستاورد پیشوایتان این است، پس کمبودی های او کشور را به کدام باطلاق بیتگ غلطانیده باشد. تماشابینان گرامی، اینجا پایان برنامه دیدگاه است. تا فردا یکایک شما را به الله پاک می سپارم. السلام علیکم و رحمت الله. برنامه سیاسی و تحلیلی دیدگاه. رادیوی پیام، در فضای سیاست صدای جدید. رادیوی پیام، علم، فرهنگ، نوید. رادیوی پیام، مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.